الشيطان الرجيم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أحبتم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من أمر من شيء قل إن الأمر كله لله يقول بأنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من أمر شيء ثم أنزل عليكم من بعد الغم أمنة وصارت تشد الأمان لله وأمنا وصل كافرات متقدير وقد أمنا نعاسا خلي मैदान जंग के अल्लाह प्रोग्राम मस्त यक्षे हाथा कुल देनो आज तो आए पतन मिनको और यो तो आए पतन मुमिनी लकमा फिकीन वक़त अहमतुम अनफुदो अगील कम जिनकलु नफ्सुन नबी यदुनुन बिल्लाहि गैर अलहक़ और वक़द वक़त ज़न जाहिलिया तो यक़ूलून हल लना मिन अम्र मिन शै वलकुम सरमददुन शो मदद सकना पैगंबर कोई मदद दे और वो है पैगंबर इन अल-अम्र कुल्लहु लिल्लाह यक़ूलु फी अनफुसिहिम मा ला यक़ूलून लका ज़ाता प्रोपेगेंडा की का देना कर गई यक़ूलु लौ क़ाल ला मिन अल-अम्र का अल्लाह मदद बे मा क़ुतिलना हाउला और वो है महबूबा लौ कुन्तुम फी बुयूतिकुम लबरज़ अल्लज़ीना कुतिबा अलैहिमुल क़त्लु इला मज़ाजिरिहिम इजारा ख़तर मुक़द्दरी ख़ामा لعندك سري وليبتلي الله ما في صدوركم كذا كان विषय मुनाफिकीन उतार बदला खबर पर वाली बाहर रावती ताबिर कारते وليمحص ما في قلوبكم والله او الله خالص की अगर इसका जरूर की कारवे कि والله عليم بذات الصدور وقال كلمة حدثنا يزيد بن قال حدثنا سعيد بن قتادة عن انس عن ابي طلحة قال كنت بمن ترجع المعاف ومحل حتى قد سيأتي من يدي مرارا ويسقط بقول له واخذ ويسقط واخذ وقول سلم من الامر شيء خير होता रहेंगे और यतूब इला अन यतूब अलैहिम और युअज़िबहुम या बल्ला मुसलमानन की राह मुशरिकात में के या बाज़ा मुर्किड़ में कि मैं ना ज़ालिमुन ए माना से वो ता मुवक्कत मना आदर करे हुजूर पाक खैरौला मुवक्कत मना आदर तदीना बस बिया बका अर्द अहज़ाब की बिया खैर करे अला अल्लाह बुयूतहुम व कुबुरहुम नार कमा शगलना अन सलातिल उस्ता او یا کسان د بیری معونه چې مردار چې شهیدان کړل هغه مرداران ته حضور پاک یو میاشت خیر کړی دا موقت منعه قال حميد بن صادق عن انس شج النبي صلى الله عليه وسلم يوم احد زخمي شو پیغمبر مبارک او ایمان انس دا بس زخمي شو ما تقوا دا لا تر رباعي اخر مقام ثنايا دي کړه یو بس دې انیا یا دې رباعي مخامخ دو پسې دابل په پرې دي دابل دا نیم مات شوی و ټول نو مات خو دې نو دا نیم مات نیم اولاد شونه وسره زخمي شوی دا نیم مات ولې هغه نه دی وته دا نیم لا شوی مات اولاد شونه مبارک او ترشلې دی و زخمي شوی و او دا چا په اوزار باندې دا عتبه په اوزار عبيد الله بن شهاب روارو عبيد الله بن شهاب روارو عقبة لا غفا عقبة ايه ده عقبة فقط او بلمس شيء مولانا ناصر عبد الله بن أمية من الطول مضارو نبوذ رفاق مبارك سبرت وبيه المن بصر او تاريخ حلقي فما خبيتان دي ندا ما خيو لگي ندو حلقي فكنا وتما او پیغور ورکو بخذها عني وانا ابن قمية رسول الله مبارک تخیره وی اقمعك الله خدای پاک دې حالات کا مانا قصد دې اراوتینا دې یو صحابي وتغافون علم کړي رو باسم دا په غاف هو دومره ساتي نو بیا وروته نو دا عبد الله ابن قمية ظالم او هغه خدای پاک دې یو ځګړي ګډ پاور پا خلو مردار کړي ذلیل شو او دا بل عقبه عبد الله بن شهاب دروازه په بازار باندې دا غاښ مبارک ما شوی دی ولاندې شونډه د میدان دی غاښ او خپل در دلان دی غاښ نو فورا سوي كيف يقتلوك لباب شج نبيه سجد مقزقا طويل ونزلت ليس لك من الامر شيء والبصير شاء وبه قال حدثنا يحيى بن عبد الله السلمي قال اخبرنا عبد الله قال اخبرنا عمر بن الزهري قال حدثني سالم عن ابي رضي الله عنه انه سمع رسول الله صلى الله عليه وسلم اذا رفع راسه من الركوع من الركعه الاخيره من الفجر يقول اللهم ارحم فلان وفلان وفلان صفوان بن اميه سهيل بن عمرو حارث بن هشام بعدما يقول سمع الله لمن حمده ربنا ولك الحمد فانزل الله عليه وسلم من امر شيء الى قوله فانهم ظالمون
منع مؤقتا يوزن يكري دي منا شوي بيه كري دي منا كري بيه وسب كل شيء خيرا والبس إشارة. حضرة النبي سفيان سمعت سالم بن عبد الله يقول كان رسول الله صلى الله عليه وسلم يتولى صفوان بن أمية وسهيل بن عمرو والحارث بن هشام فنزلت ليس لك من أمر شيء يا أولي فإنهم ظالمون. ذكر أم سليم قال الله أبو سعيد الخدري مرة أم سليم وقد كده كارنامة كده والبس إشارة. وبه قال حدثنا يحيى بن قال حدثنا الليث عن يونس عن ابن شهاب قال سبقتنا بما إنه عمر بن الخطاب رضي الله عنه قسم مولود بين نساء المدينة. أستاذ ابن تقسيم العمر كده أمير المؤمنين يوم أقصى الفاتح أعلى وبعد وتبيما عند ويا أمير المؤمنين أعطي ورقة لجود نبي السلام التي عندك بخاري رواية حكنا أصدر وسائل المرادة يريدون أمك كلثوم بنت علي يرضى على عمر فنكاحه فقال عمر أم سليم أحق به صغيرة والأم أم سليم من نساء الأنصار ممن بايع رسول الله ودخلوا بعهد الجبع وفرحات ثلاثنا. قال عمر إنها كانت تغفر لنا الخيرات إذ تحمل دينهم ويكون دوبور المنكر بالله وقال كذا زمان شو الذين خذل الإسلام فكيوا دوبهم مشكون غيره بس فرقوا على صلى الله على سيدنا ومولانا